سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قراره با هم گردشی داشته باشیم در دوشنبه بازار رحیم آباد رودسر. امروز دوشنبه 11 دی ماه و ساعت حدود 10 صبح. شهر رحیم آباد جزئی از بخش رحیم آباد از توابع شهرستان رودسر که از مرکز استان گیلان یعنی شهر رشت 85 کیلومتر و از شهر رودسر حدود 16 کیلومتر فاصله داره. این شهر در همسایگی شهرهای کلاچای، رودسر و املش قرار داره. منطقه اشکورات این شهر به پایتخت گلگازوان و فندق ایران مشهوره. بازار هفتگی در این شهر در روزهای دوشنبه از صبح تا غروب برگزار میشه و محل فروش محصولات محلی روستاییان اطراف، میوه و ماهی، خوراک و پوشاک و سایر مایحتاج خانواده است. این بازار در داخل شهر رحیم آباد برگزار میشه. هر جاهای دیدنی این شهر هم منطقه زیبای سفیدآب، آبشار میلاش، ییلاقات اشکورات، منطقه گردشگری سموش، آب معدنی سجیران رو میشه نام برد. قبلا ولاگ گردش در منطقه اشکورات، گردش در منطقه زیبای سفیدآب، رانندگی در جاده کلاچای به رحیم آباد رو در کانال قرار دادیم که لینکشون رو براتون در قسمت توضیحات این ویدیو میذارم. در ضمن امروز هوا حسابی بارونی و سرده و جای شما عزیزان خالیه. خواهشاً با لایکا و کامنتاتون ما رو در مسیر بهتر شدن حمایت کنید و برامون بنویسید که دوست دارید از کجای گیلان زیبا براتون ولاگ تهیه کنیم. در ضمن در روزهای یک شنبه، سه شنبه و پنج شنبه هر هفته در این کانال ولاگ جدید قرار داده میشه. امیدوارم که از این گردش لذت ببرید. سیزنی 15 موجی خیابان جان آش خانم یه لحظه
یه چیز در بگم الشارع قرآن شاهدی؟ تو کارش بین نبود چای هندیه خودی بود آنیا تو کارش بین نبود نبود ما اصلا من حوفیه دارم تو اون چیزی خودم خاطر هایی باشی از جمعبودش پولش با جوره از دومسان چه بازار ما چهل تومان فلفل شیرین یه خدایی همه رقم تازه بار همه رقم تازه بار خود علاقه فروشی علاقه خوب می‌کنه این روز علاقه ما یک روز همیشه دو روز علاقه خوب نداره یک کیلو
Tamam, havadan sonra. Oldu Comba'da, şunu içiriyorlar. Ben Comba'da ne gelmiş? Bir babun dükkanı mı içiriyorlar? Gabriel, Filizena. فقط بگر کی جان اولاد بخواه نکنه کی مال خانه تو کشی دل خانه نکنه خوشا به حال بابا با باعث خدا بیامرزی بنای شب چله خوشا به حال بابا با میوه های شب چله میوه های شب چله
Ceviz. Selam Nebim. Nasılsın?